هذا البرنامج برعاية Ladies and gentlemen. مرحبا فرح ياسمين. مشاهدي كي بي سي وين ما كنتم، مساء الخير عليكم في سهرة جديدة من سهراتنا، وفي سهرة موسيقية اللي تعودتوا عليها كل خميس من 9:30 على قناتكم المحبوبة والمفضلة إلى آخره كي بي سي. لاباج اللي راهي تكتب جوست اون با هي لاباج اللي تكون هي الرابط بيناتنا. اكتبوا لنا، راسلونا، اقترحوا علينا كل حاجة حبيتوها. كيما كل أسبوع الموسيقى ثم الموسيقى، عدة مدارس تلاقى هنا. بيرسون نادي سورتو با حنا في كي بي سي باللي قد ما اختلفنا ما نقدروش نقعدوا ليله واحده اوتور دون ميم تاب باش نحكوا موسيقى. الفنانين اللي راهو معايا اليوم فوز علي لي زيمي سون دوت يفون كريي لومبيونس وكل واحد من ستيل تاعو. لو بروميير ارتيست اللي راح يكون معايا اليوم هو يمزج بين بليزيور ستيل اوربان، ريغي، هيب هوب، خلوطه، لكن خلوطه كومون لي زام. Faites un triomphe d'applaudissements, s'il vous plaît, Joe Batouri. Alors, des styles complètement différents, et nous c'est ce qu'on aime finalement dans l'émission. Madrasa classiquia, بالطبع والشان ورزانة. راهي معنا une belle blonde pour chanter الحوزي والعاصمي وتو سكي اندلسي. معنا اليوم نوال إيلول. قال بيان سور باللي في سهره موسيقيه يقدر يكون غير الناس اللي دير موسيقى، الناس اللي تغني ولا تطلع سور سان. حنا عندنا اليوم اون غروند سوربريز ليكم كي في ان سوكسي مونس. 90 مليون مشاهده في اليوتيوب، 600 فيديو في الانترنت، سي ان فينومين وحده. معنا سو سوار شكون هو؟ ابراهيم إربان بيان سور. اهلا دي جي عادل. سهرة موسيقية، سهرة كومبليتمون ديفيرونت على السهرات الموسيقية اللي ولفتوها. اقعدوا معانا باردون، ما تزابيوش، بوكو دو سوربريز راهو يستناو فيكم، اي دي سكوب خاصة على ابراهيم إربان. جو دي با بلوس، استناونا جينجل. اهلا مرحبا بكم، بونسوار. بونسوار. اش بيكم؟ عجبني ابراهيم. الوغ بونسوار ابراهيم. بونسوار. بونسوار. بونسوار نوال. مساء النور. واش راكم؟ نورتونا سيدي. انا حبيت نرحب بروحي عندك بور لا دوزيام فوا، وراني فرحانه بزاف بالبلاطو هذا يا شباب. بون مبروك عليكم هذا البلاطو. اي با ميرسي. راهي راك جا فرحان بالبلاطو هذا. لا عجبني. شوف ديجا السيدي كنكسر وما نسقموش، راه واحد اخر جديد. دي في دي ما اسمعوا انا شتيكم نخلط الديكور تاعي لاباس عليه. ان توكا مرحبا بكم، صافي فريمون بليزير دو فو ريسيفوار. صافي لونطون ما شفناكمش جو، صافي لونطون ما تلاقيناش انا وياك. واي دوبي لا برودكسيون الاخرى تاعك. إربان نتلاقاو بصح جامي تلاقينا في برودكسيون دو فيزيوال في لا تيلي. سي واحد اصلا نقول لكم حاجه، انا فرحانه اللي ابراهيم جا لانه ما نشوفوش طول الطون في لا تيلي. وي ما كاينش واش ندير بروموسيون، ما جوست لا تيلي غير باش جوست سي با انتيريسون. مي سي جان البوم كيما جو ولا هكذاك نجيش في ما بروموسيون، كيما لا جان في هذيك وي ثاني في لا بروموسيون. صح مرحبا بك. ان توكا صافي فريمون بليزير، اي صافي بليزير كامل ليكيب تاع زيك ماك. نوال اوسي مرحبا بك. يسلمك. اسكو كنتو تعرفوا ديجا بيناتكم من قبل؟ اسكو تو الموند كوني تو الموند؟ جو صافي لونطون نتعرفوا باسكو جي توجور في لا راديو. كي نقول لك جي توجور في لا راديو حاب يقول تما بديت لا راديو 99. فوالا باسكو جي توجور في لا راديو. من 99 كان 18 سنه. 99 2014 c'est quelque chose quand même. C'est quelque chose quand même, c'est pratiquement 15 ans. Et Joe Batouri نتلاقاو في les studios تاع Agichan 3 etc. Et même en dehors à l'époque تاع البوفات كذا. يا ما تصور I like to move it.
هو انت خبيت وقال انت خبيت وقال ناوى جامي تلاقيتي بهم ولا تعرفيهم؟ نشوفهم في التلفزيون مليحه هذه. نقول لك اسمحي لي فرح، انا المشكل تاعي ولا الموضوع تاعي يختلف تماما عليهم. جو سي با علاش راني نهضر باللغه العربيه الفصحى باسكو انت مدرسه اكاديميه معليش ودير اندلس فوالا تما هما يقدروا ما يعرفونيش بصح انا باسكو حنا عندنا شغل فئه هكذا يسمعوا الاندلس يسمعوا بصح نقول لك حاجه راني ميته من غيرها من لو موند تاعهم اي جو كومونس ا اتر انفلونسي. اما انا ماذا بيا نلبس الكراكو ونغني الاندلسي ما راني خلاص نو كل واحد والدومين تاعو صح لازم نحبوها بصح انا جو سوي انفلونسي باغ فوت دومين كيما لا صافي بليزير. با وي جو سوي فان ديجا جو سوي فان مام حنا نسمعوا تري بيان لازم نسمعوا باسكو لا ميوزيك حنا ديجا عندنا لا كونسيونس تاع لا ميوزيك اندلوز والباتريمون. على كل حال الارتيست جو بونس لي يدوق من كلش مام الا ماشي لو دومين تاعو ولا ماشي لو ستيل تاعو يدوق من كلش. ما كاش حاجه في الموسيقى تقول انت ما ديرهاش. او عنده اون ايدي دو كوا يساجي. اكزاكتومون. On sait jamais كاش نلعب بالك tu vois ولا فيزيون ولا ان تروك كوم سا ولا اكزاكتومون. جو نتايا ستيل اوربان كيما قلت انا من قبل انت مزيج شباب بين الريغي هيب هوب. ميكسور انا ميكسور تاع فاكهه. انت ميكسور انا نقولش لا مارك. انا ميكسور سامسونج تاع الفاكهه. Tu écoutes quoi à part الغناء اللي ديرو؟ تو ابار لي ميوزيك دي فوا كاين اللي ما يلحقوش tu vois كاين دي ميوزيك ما يلحقوش. بون جو في با ما نقدرش نقول لك بون لي ميوزيك اللي نخدمهم شغل نسمعهم باسكو نخدمهم سكيفي سي نورمال عايش بهم مي كاين دوطخ توندونس نسمعهم سكيفي تاعنا ولا tu veux dire en général moi j'écoute de tout parce que je m'inspire de tout parce que ma musique elle est faite d'une base des samples je prends des samples et tout derrière وندير مزيج دي فوا بالقناوي دي فوا ريغي دي فوا هيب هوب. Tu déchires انت sur scène c'est-à-dire ماشي انا اللي نقول جو سي با ولا حضرتو لا سين كونت يا جو tu pètes la forme خويا الله يبارك. Bah on est là pour ça. Là, tu déchires, tu pètes la forme. Bah on est là pour ça. Voilà, je déchire. Sur scène, je déchire. Sur scène, je pète la forme. Non, c'est juste parce que. Là, je pète la forme. Par contre, on est douce, on n'est pas méchants. دوك نحكي لك واحد العفسه مع الاندلس. حنانه هو كيوي بنانه حنانه صح كيف واسمني نوال ماشي حنان. نو الحنان تما انتم الحنان. J'ai compris. حنان لا دوسور. هذيك تاعك. Alors, puisque tu pètes la forme ou le hanan il déchire sur scène. انت تانيك tu t'es mis à la musique يصح القول كانت عندك اون شونسون اللي دارت لا انا شفاكي كنت في الراديو كنت غير ندير حاجه نغلط ندير اون اكسيون ما تعجبهمش يقولوا لي اذا تقعدي في الدار باسكو ابراهيم إربان مشاهدينا بالك بزاف توحشوها الاغنيه ابراهيم إربان سي سا اوسي اختي ماشي غير اللي كانيولار سي سا اوسي عروبي ستايل تقعدي في الدار عروبي ستايل تقعدي في الدار عروبي ستايل. على هذه كلمه تقعدي في الدار حبيت نقول لكم مثل شعبي عربي يقولوا محلى النقاء لو كان يبقى والراجل كي يدخل بالنفقه والمراه اللي ما تخرج للزنقه. صح وانا كيما اللي خرج الزنقه وراني ساعه ونص تاع الليل في كي بي سي سما ما كانش. لا انت مازال ما بديتيش مي تقعدي في الدار تقعدي في الدار. كيفاش جاتك ليدي تاع هاد الاغنيه؟ تو سي كالا في لو بوز. في لو بوز باسكو سي اون شانسون اللي داخله في المجتمع الجزائري فوالا سا دي لا فيريتي هيستوار تاع واحد زوج وندم. Tu as repris la fameuse chanson اللي كان دايره حاله تاع Gangnam Style donc Gangnam Style oui. Et tu l'as fait à la sauce algérienne هكذا ورجعتها عروبي ستايل ماشي Gangnam Style. Voilà. Et تقعد في الدار. عروبي ستايل تقعد في الدار سي لا سوسيتي الجيريان اونتر اوتر مي سي ديكالي مي ليستوار تاع واحد تزوج وندم باسكو مرته ما طيب ما دير والو يدور يدي جارته لطيفه اللي تعرف طيب المطلع ماشي شابه قالوا ماشي شابه بصح حنينه حنينه وحده كي تكون حنينه ما سا مغابيل هذيك زين ما بنهضر سي لا فراس كو جو ديتيست في حياتي. فوالا جمال هو جمال القلب. وي يكون قلبك مليح تكون شباب. انا في قلبي براد بيت. في قلبي براد بيت. ان توكا ابراهيم tu انت كيفاش توصف روحك ارتستيكمون؟ tu es un humoriste عندك ان تيتر ما تقوله لي انا humoriste
web humoriste, c'est ça? Oui, je suis un web humoriste. Tu refuses avec les appellations à droite et à gauche. Et comme يقول لك القاوري, il faut appeler un gâte un gâte. Tu fais de l'humour sur le web, tu es un web humoriste. هذه هي. كاين اللي يقول لك je suis humoriste بصح وين راك دير l'humour؟ انا نشوفك دير l'humour غير في انترنت. تسمى on appelle ça un web humoriste. ما تطيحش humoriste tout court. لازم على حساب. انا c'est vrai que je fais plusieurs métiers en même temps. Je fais de la radio, et je fais plein d'autres choses هكذاك à côté. Mais واحد لازم يعطي روحه قيسو, لازم يعيش قيسو شويه. Exactement. On t'a découvert, le grand public, je pense le boom اللي on t'a découvert fait la période 2009-2010, ما رانيش غلطة إبراهيم. Oui, on a commencé on a découvert des choses sur internet, des vidéos, des parodies là. Je me rappelle c'était des choses des films américains. Je me rappelle que c'était DiCaprio اللي رديتو يهضر بالجزائرية, اللي رديتو يهضر على سيدي يايا, وحكايتك le grand amour تاعك les ronds-points تاع سيدي يايا. Je sais pas pourquoi d'ailleurs, راح تقول لي اليوم. Comment est venue l'idée من الأول de faire des choses comme ça, des parodies sur internet? Bah, c'est simple, en 2009 ou en 2008 واحد كي يدخل sur internet ما كاش وين يقدر يروح ويضحك parce que bon maintenant خلاص ça c'est mais à l'époque شغل ندخل يوتيوب تلقى غير كرنفال في دجها ولا الحاجه الاخرى لي زيبيزود اللي جازو ولا جو سي با عفايس خدم اللي جازو في لا تيليفزيون. كاش ان هومور الجيريان تشوف؟ Non, ما كاش لو شوا, il n'y avait pas le choix. من بعد يوتيوب انا j'utilise YouTube, il n'était pas ce qu'il est maintenant, donc YouTube à l'époque c'était pas tout le monde اللي كان يدخل بزاف يوتيوب. Moi je me suis dit علاش pourquoi offrir au public هكذا شغل une diversité هكذاك وين يقدر peut trouver des trucs intéressants. J'ai trouvé que كنت وحدي ما كان حتى واحد. حكم des vidéos, doublيتهم à ma sauce et ça a donné. Mais les vidéos, الناس كامل اللي يشوفوهم, je parle des professionnels, des gens qui dominent la technique, نحسوا باللي la personne اللي دارتهم تعرف la technique, لأنه أنت درت des années la chaîne 3, درت إذاعة وطنية. Non, ça n'a. Tu dominais la technique. Ça n'a rien à voir avec la chaîne 3. أنا نخدم بواحد لوجيسيال qui est très basique اسمه Windows Movie Maker. تسمى طفل صغير يقدر يخدم به. C'est pas dans la technique. C'est dans la façon كيفاش تبريزونتي لا شوز. Il faut être original. من حبه يبني قبه. Exactement. فوالا كيما قالت لك. هي فاش مليح الوقت اللي انا فيه. سما هذيك تاع جو ديشير, انت ثاني كاك معني. انا نقول شوي داكور افيك elle. ما نقول جو ديشير. Comme elle a dit. Je mets pas la forme. مي واش حبيت نفهمك راه لحقنا وقت وين هذا كوبي هذا دوكا جو باتوري خرج البوم داروا ريغي مشالو كاع خرجوا البوم ريغي ونحبوا يمشوا لنا. سي فري. الاخر خرج اغنيه غنى على واسمها ابراهيم حب يروح وكل مولاه الغالي كاع يخرجوا اغنيه بقيطاره عشط البحر. دونك بلو اون اوريجينال plus on avance. On se démarque aussi, je pense. Voilà, on se démarque, والناس تحبك. C'est ça, parce que لو كان هذا عند هذا. Mais et puis on va dire la vérité, je pense حيت شاطروني الرأي, نحبوا ولا نكرهوا ولا عندك بصمة ولا كي تشوف ان هيومور تقول هذا انا ابراهيم إربن ولا اون توش ابراهيم إربن et vraiment je te salue pour ça. Merci, c'est gentil. Chapeau. Merci Ibrahim, on va faire un tout petit التشفيقة إلى أخواتي. On va faire un tout petit tour de table. ونعاود نولوا بيان سور باش نحكوا على لا نوفوتي اي لي زيكسكلوزيفيتي اللي جايين عن قريب. ابراهيم tu m'as promis تبيع لي كلش. بيان سور اليوم راح نحكي أمور جامي حكيتهم. يا درا قعدوا مشاهدينا ما تروحوش. نوال تاني كون فا ريفنيغ. حبيت برك جو تو فيليسيت جو على لا نوفيل شونسون اللي راهي تدور في لا راديو. جي فو كو في لا راديو دي جون جي لا فام الى اخره راك بارتو راهم يفوتيو عليك لي جون. سا سباس بيان بور توا بالبركه. احكي لي شويه على الاغنيه قالوا. Bah, Galou, c'est un des titres nouvel album Galou. Justement. Bon, l'album déjà que خدمته et tout. بعدا il y a eu un festival européen اللي يدار كل عام هنا في Alger. Il y avait un groupe suédois اللي لعبت معهم et tout. Ils m'ont proposé une scène معهم festival européen. Bah, on a joué bah قالوا لي خير deux titres et tout d'ailleurs في le genre تاعك et tout d'ailleurs. باش جي شوازي الدمعه تاعت مامبالي اللي حتكون ثاني في الالبوم فيتورينغ مع سيسيليا كرول. Très belle chanson. وكاين قالوا bon là ici juste هكذاك et tout. Bah ça a donné quelque chose sur scène. Ça a donné quelque chose de sympa.
Et le clip تانيك sympathique. Tu as collaboré avec DJ Boss في l'album. L'album. Bah, c'est une collaboration, ça fait des années que je veux le faire avec Boss parce que c'est un bon ami à moi. En même temps, on vient presque de la même génération. On vient de la même génération, mais je suis presque de la même génération. DJ Boss, j'ai envie de le dire. Je crois que خلوني l'émission تاعي معليش نعبر La Rose. Sincèrement, والله والمشاهدين الشاهدين. DJ Boss, c'est quelqu'un que je respecte بزاف ميوزيكالمون سي اون انسيكلوبيدي موسوعه ما نشفاش نهار قلت له اغنيه نجبد غير نص كلمه يجبدها لي من لي زاني 60 وروح بصح الاخت لازم الناس تفهم بلي هذا دي جي بوس يخدم في الاذاعه يخدم في الاذاعه الوطنيه واحد كيخدم في الاذاعه واحد كيخدم في دون اون راديو سورتو اكطويلمون دون اون راديو كيما جي اف ام يفو افوار اون كولتور ميوزيكال لازم واحد يكون يعرف الموسيقى هو الريسبونسابل تاع لا بروغراماسيون ميوزيكال كاع تاع جي il le fait bien et on lui a donné sa chance et je remercie au passage les gens qui lui ont donné sa chance parce que avant on lui a pas donné sa chance. هنا نشوفوا باللي on a beaucoup de capacités. Il y a des gens اللي عندهم des capacités les gens تاعنا بالك تحلها برك الباب تسترتق لا كاباسيتي. الناجح يبقى دائما ناجح. راني اليوم راني نقصح في لي بارول راني نقصح. لا bien, tu déchires. Tu déchires, ça va, cool, tranquille. واش رايك tu nous prouves بلي صح j'avais pas tort كي قلت لك tu déchires. بروفينا. يا هضرتينا ما تقولنا والو. واش الهضره عطوا له ميكرو خلاص نعطوا له ميكرو. عطوا له ميكرو ما تقولش كاع الهضره ديالك. Tu pètes la forme sur scène. Tu déchires sur scène. Grave. سلام لك رايح سلام. Je déchire. أنا بس l'équipement دوك نجي. خلاص l'équipement. مشاهدينا tout de suite sans plus tarder Gallo la dernière chanson très très sympathique على كل حال تاع جو التوري. قالوا الدنيا هانية كنا نسافروا اليوم كنا نسافروا اليوم قالوا سما صافية وانا شايف غيام قالوا الدنيا هانية كنا نسافروا اليوم كنا نسافروا اليوم قالوا سما صافية وانا شايف غيام شادية صلونا علينا شادية بمبركاتو شادية كنا مع بعض شادية يا ربي قالوا شلا ما قالوا واحد ما فهم الكلام قالوا شلا ما قالوا كنا نسافروا اليوم كنا نسافروا اليوم قالوا القمرة ضاوية وما الطريق لا ظلام
قالوا صعبة ماجية مريناها في منام مريناها في منام مريناها في منام جاية صلونا بينا جاية بمركاتو جاية فوق ماما جاية يا فورا قالوا شنا ما قالوا واحد ما فهم الكلام قالوا شنا ما قالوا كنا نزفوا اليوم كنا نزفوا اليوم قالوا شنا ما قالوا واحد ما فهم الكلام قالوا شنا ما قالوا كنا نزفوا اليوم كنا نزفوا اليوم شديه صلونا بينا برافو يعطيك الصحة خير سامباتيك الأغنية رايكم إلى ديشيغي إلى ديشيغي خلاص هذا ما كان قول لي والو قطعة خلينا خلينا ديشيغي Il a une présence sur scène et ça c'est bien pour un artiste. صح Ça l'aide à promouvoir aussi sa chanson. Même qu'il compte sur scène, même c'est beau à voir aussi. On s'ennuie pas. C'est vrai qu'il joue, peut-être tu joues avec la caméra, tu joues. Bah ouais, c'est important. Il bouge, après il bouge. واش كان يدير هكذا دير هكذا عندها معنى عندها شغل. واش معناتها هكا يضرب شنو هذا؟ الفيلينغ هو باسكو لا ميوزيك هو بور لوي هو il voit des couleurs, il voit des formes هو كيكون يغني. حنا كنبوا Les couleurs, oui, les formes. Les formes. على كل حال très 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 Bah, sympa merci. le style. Merci. درت شوية 180 degrés, خليت شوية الكومبري. Maintenant tu es dans un style. Non, كان في البوم Gombré et tout, mais Pour pas la trop. chanson? Pas trop, parce que لعب بزاف هاد les années dernières. ومن بعد شاف واحد لي كويكيبي واحد اخرين يلعبوا مي ماشي كيما هو قال لك انا نجبد D'accord. فهمتي Ah. سي بون En tout cas متواضع. لازم يفهمنا في هذه انا ما فهمت فهمنا انا ما فهمتش براه كابيسين نحكوا كلش يا اخي فهمنا. Tu vois, c'est moi j'ai un style de musique. Mbekri, j'ai un style de musique. Moi j'ai toujours été hip-hop, toujours rappeur. Même qui comme Gombré rappeur, je fais des shows à la MC et tout d'ailleurs. Mais il y a toujours كاينه هذيك par exemple نعطيك انا un exemple. مرة j'ai reçu un appel voilà Joe Batory et tout oui. شكون voilà un organisateur de spectacle et tout. On aimerait bien t'avoir. تيك واحد كيقول لك on aimerait bien t'avoir. Ce qui fait انت ماشي ton style de musique. Ah bah non. Tu vois, يعني بيك انت بلو ستيل ديالك بالاخر اوكي. بنوادرك. Ouais, après quand c'est pas question on exige, c'est comme ça. Moi ça fait 20 ans que je suis sur scène. Ce qui fait qu'il y a une l'évolution et tout, tu as besoin des trucs les deux bases تاعك en tant qu'artiste. C'est normal. كيقول لك اوكي دوك نعاود لك دوك نعاود لك تاعنا يعرفي. Il appelle d'autres personnes ومن بعد انت ما يقولكش تخدمي ومن بعد تسمعي ديغيغ 2 mois après ولا باللي قالوا شلال من خرج الالبوم قالوا باللي مي نو كيف يا اخي كاع يغنوا قناوه جيب هذاك وخلاص شتي Malheureusement. تما حب يقول انا فهمتو جو باتو حب يقول واحد كي قيمه الاخ تاعو قيمه لخدمته ça devient يولي ماشي مليح. je sais pas ça devient une menace ou là je sais pas comment on apprend ça mais Pourtant يعني il est réputé pour être sympa متواضع متواضع جو متواضع وي جو متواضع. سمحوا لي نقول لكم حاجه على كلمه التواضع اللي قلتيها كاين بزاف اللي يحسبوا والله العظيم كاين بزاف اللي يحسبوا التواضع لا معمر سوسوها ماشي لا التواضع هو الثقه في النفس والناس غالطين بزاف على بالهم الثقه في النفس هي غرور. سي تو تافي لو كونترير الغرور هو ما عندكش ثقه في نفسك. سمعنا لي ريمور يهضروا على مواد ايلول هذا اسمحوا لي هذا سي باللي متكبره وفينالمون الله لا تواضع. لا دكتور بياس اسمح لي نو انا هذه ما جاتنيش في ودني انا سمعت غير الخير.
الحق. زواخه ولا دكتور بياسا إلاك صافع يقعد فيسبوك قالوا له سي قالوا لك حاجه وسي بياسا شبه لمن قالها لي في لي كوليس. Il y a un truc aussi. يعيطوا لها نوال أيلول. Avec Ayloul, non, ça se dit pas quand même. صح. Ça c'est quoi la différence? Ayloul ou Ayloul? Mais t'inquiète, أو على مود في التركة. أيلول لو داير حالة. صح. تقال أيلول. ميرسي استاذ بياسا ميرسي. صح بياسا سمعت كاش حاجه وسي مانيش عارفه منين يجي الصوت بصح انا نحبوا نموت عليه استاذ بياسا. سمعت كاش حاجه وسي على إربان ولا لا؟ Les sentiments intérieurs. Attention. على ابراهيم إربان. بياسا راح معليش اون كنا نهضروا على التواضع شفتك درتي اون غيماس اللي حسيت قلبك ما عمرهم كاش حاجه. قلبي معمر ما نكذبش عليك. انا معليش الوقت دير معليش خلينا التواضع خلينا ما التواضع ميم جوباتوري ميم يكون متواضع يقدروا يقولوا عليه ماشي متواضع خلينا هذيك ما هذا تاع مي لا رياليتي اللي انا عايشينها دوك سي اون فا با دير لا بلوبار دي زارتيست مي كاين بزاف pour ne pas dire certains artistes les dès qu'ils يخدموا البوم ولا يديروا une chanson plus ou moins تمشي plus ou moins قين البيتلز تسمى ذاك الانسان باش انت تهضر معاه قول له يا خو صباح الخير اصبر انا داك سوكسي خو قول لي صباح الخير قول له ليه صباح الخير باش هو يقول لي صباح الخير باش انا تلحق لي صباح الخير باسكو هو شكون بليكو هذاك ليكو ابراهيم باسكو نو باسكو ما يديروش لا ديفيرونس يقول لك انا عندي ماناجر non ils font pas la différence entre un manager et un agent. Un agent, c'est lui qui gère l'artiste maintenant, يجري عليه. Manager, il est là باش يعطي له يلبس فيستا باش يعطي له يشد له الساعه كي تجيه ثقيله سي سا. Ils font même pas la différence mais يتيح لك بياسه يتيح لك حاجه خشينه. دونك انا دوك ينطق دكتور بياسا لا يتيح لك حاجه خشينه. Just me, Piazza here, okay? Okay, not you بياسه. Another بياسه. Okay. يا زينه. Great. قلنا الفوغيغ تاع جوباتوري اغنيه شابه داكور اوكي بصح ما طيحناش رولينغ ستونز نو باسكو الدنيا تدور غدوه من غدوه نو ماشي هكذا نو سي فري كون ا فو دي ارتيست لي سمحي لي كاين دي ارتيست certains qui font de la musique juste pour que tout le monde dise qu'ils font de la musique alors que la musique ça se ressent Jobatori à la belle Jobatori il fait ça parce qu'il aime ça il fait ça parce qu'il aime, mais il ne fait pas ça باش يطيح chanteur, tu vois ce que je veux dire? C'est vrai. هايديك لعب صا soit on fait, si tout le monde faisait واش يحس تسمى par amour avec le métier. Il est en train de vivre sa passion. Voilà, il vit sa passion. Je pense pas mais تحلكش خشين. هذاك celui qui vit sa passion. تعيطي له تقول voilà j'ai envie de t'inviter dans une émission. ولا نحبك تجوز في التلفزيون اكسيتيرا ما يقولكش نو يفو فوار افيك مون ماناجر عندي دي دات انا انسان وعندي مشهور كاشي وخلصيني يقول لك خلصيني انا هذه اللي ما فهمتهاش انا جو لدي او فوا قبل ما يولوا مشهورين يحلوا باش يجوزوا في لا تلفزيون وكي يولوا مشهورين كي نعيطوا لهم يجوزوا في التلفزيون يقول لك خلصني فهمني تسمى حنا راهي يخلص قبل ما يطلع البلاطو هذه حيرتني بون معليش بليز يخلص بليز مو البلاطو باسكو كاين دي فوا اللي يعدوك خلينا بليز مو هذه شوفي هذه بليز مو كاين اللي يعدوك كاين لا غالب كاين عباد ما ماشي في كلمتهم مي باش طيح خشينا هكذاك سي بوان نو عندك ان بوبليك قابل البوبليك تاعك يا سيت سويت هذا ما كان لازم واحد يكون متواضع اي في لاغ تاعو اي في حياته هذا ما كان باسكو اليوم كاع يجوا يتصوروا معاك كاع يحبوك غدوه كان هنا وراح انا جي في دي ارتيست دو غران ارتيست سي فري انا شانا و افيك لو طون جاز الوقت اكسيتيرا والله ما يعقلوهم انا دي فان كومبلكس كي يجوا يتصوروا معايا وما يتصوروش مع دوك لي ارتيست كي فون سا دوبوي une trentaine, une quarantaine d'années, ça fait mal au cœur. Mais il faut faire attention. Je pense que l'artiste, لازم يجي toujours. Ah oui, il reflète يعكس الشعب. C'est de l'art, c'est pas فن. C'est vrai. Pourquoi علاش حكيت لكم هكذاك باسكو انا autant que reporter في la radio, autant qu'animateur, on est parti نروحوا يبعثونا نروحوا نشوفوا des artistes. يبعثونا باش نديروا des interviews. انا شفت العجب لي زارتيست نعرفهم ان بار كل واحد شفتو كيفاش يسير كل واحد شفتو سي فريمون ديزولون شويه سي بصح هذوك الناس اللي شفتهم ا ليبوك طايحين لنا فرانك سيناترا دوكا انا نشوفهم في دي زيميسيون تاع خاوتي سي فري كاش ما نو سي فري جو بونس كو الارتيست لازم توجور ما ينساش بلي داروا البوبليك وداروا لي ميديا اوسي سي فري كاين بوكو دارتيست اللي يحسبوا شويه روحهم علينا وحنا لي ميديا اللي طلعنا انسان كيما بروس سبرينغستين
تشوفيه في نيويورك قاعد مع لي سون زابري يقصر معاهم اكسيتيرا. انت ارتيست دار اغنيه واحده تعيطي له تقول له روح يا دي زونفون ça serait bien de leur jouer quelques chansons. Surtout les enfants malades et les enfants malades يحبوك اكسيتيرا. يقول لك خويا يقول لك انا مانيش خدام. تعيطي له تقول له كاين ان كاشي تخدم في لوتيل لوكسيو فلان يجي يجري انت تحيري. Et ça c'est malheureux. Mais moi je suis contre ces gens-là. Et par rapport à ce que je fais à la radio, moi je suis là pour dénoncer ce genre d'actes. انا ما يعجبنيش. برافو على كل حال. انا واحده من الناس نصفق على تحيه نو سانسيرمون لانه انا واحده من الناس مستهلكه كبيره للموسيقى وانا تانيك جو سوي كونتر هاد العقليه تاع يطلع شويه يدير اي شيء معليش كي تكون سيلين ديون ولا كي تكون خشاب خالد عندك دي زاني دو كارير تقول لي كاشي تقول لي je peux comprendre ça son prestige mais un artiste qui débute après un premier album tu n'es pas encore arrivé و mon grand-père الله يرحمه كان يقول يا اللي رفتنا فوق الناس كي حطنا غير بالسياس اللهم امين على كل حال لا ندوروا عندك لا داليدا دو جروب قالوا لي في الكواليس شبه داليدا يا سلام رحنا وجينا بالسلامة طنيش انا ما نحملش نوال انت alors c'est vraiment tu es vraiment à l'opposé تاع جو ابراهيم tu es vraiment هذيك تاع لا خبصة عجبتني راح ندورها كيما واش قالوا لا ما قالوا ايوا Nawal, plus sérieusement, tu as عندك deux albums, c'est ça? Oui. Tu es au deuxième album تاعك et ça fait plaisir. Elle est toujours là, Nawal, présente في الأعياد في الأفراح, etc. Ça nous fait plaisir. احكي لي على le deuxième album. Non, c'est pas le. شوفي. سمحي لي. سمحي لي. فكرت فكرة لازم نقولها. انت دابيتود كل 31 تخرجي ألبوم. صح شوفي هذه ديتها عادة باسكو خرجوا لي دوز ألبوم خرجتهم ديجا في 31 ديسمبر. حبيت نعطيني كي ندير هذيك الحاجة باش يخرجوا تماني يخرجوا لي ألبوم يخرج ألبوم ألبوم واحد علاش قلتي يخرجوا؟ إبا فولتي إن شاء الله. فوالا. باش يخرج ابراهيم ما يدير معليش خليه يدير واش يحب خليه يدير واش يحب واش ما فهم خرج البوم كل 31 ديسمبر لا يعني انا لوتر فوا كي خرجت بون انفان لي دوز البوم خرجتهم في نهار واحد خرجتهم في 31 ديسمبر حبيت هذه الخطره ثاني كنديرها بصح ما كفانيش الوقت يعني عييت نجري باسكو لا ماشي 1 جانفي ولا 2 لا كل حاجه في وقتها تجي شابه كنت حابه تخرج فيها 5 الغبايات لا كاين بزاف دي زوكازيون خليني نفهمكم باسكو لا هضرتوا عليها باسكو باسكو tu déchires tu fais ça ما فهمناش الالبوم تاعك وقتاش تحبي تخرجي تحبي عاده كل 31 ولا الوقت اللي خرج انا نقول لك في ودنك واش قالت لك اروحتي؟ ما نقولش عن قريب تقولي لي من بعد على كل حال على كل حال يا دو نوفو tu prépares quelque chose pour وي بيان سور جوستومون حبيت نفهمكم ما خليتونيش واحد يقول على اخر نسمع العام جاي واحد يقول هكذا خليني نهضر شويه هضري خلاص انا ماشي حقرتوني باسكو انا مراه باسكو كادر جابوني خرج البوم شاك عيد الشجره يخرج البوم بون كادر خليه تروكي دوك المشاهدين يصدموا لك انا شريكي انا غير شريكي يبغيني نسيت كاع واش كنت حنقول سيداتي يعني ناسيه لو 31 لي دوز البوم تخدموا في استوديو واحد مع ان سول ارونجور اللي هو امين دهان نوجه له تحيه كبيره سالو فوالا وهاد الخطره لا خدمت باغ اكزومبل مع جمال العروسي ماني حابه حتى بلاطو يعرضوا باش نخليوه في بلاصتو ويخدم لي بشويه دونك جمال العروسي وكاين ديريكت فوالا هكذا حطها له غماله بصح جمال على بالي بلي ما يزعفش انسان سكر فوالا كاين مع اوسي افيك قدم مصطفى باري دونك مخلطه الحاله شويه الالبوم فا سو فير افيك بليزيور بيرسون فوالا سا الالبوم بلو تخدمي في استوديو واحد تخرج لك كولور وحده خدمي دون بليزيور برودكتور صح ابراهيم انا كان لازم عليا ندير اون سول كولور باسكو لو ستيل تاعي هو كان اندالو حوزي كلاسيك on parle du rythme on parle de l'arrange de la touche voilà شوفوا الانسبيراسيون لا توش اليدين هادو كاع الكلمات انا عطيتوني ايدي انا نقول بلي انت جايه زي كما يقولوا هو زي انا جو مو كومبرون كنت تشوفوا فيا خفتوني انا هاد الوقت دائما عندي ان جو واسمه زي كما يقولوا الناس ما تقعد زي نو الوغ عندي ان جو اللي اسمه نتخاطروا وين اشاك فوا جو كونفرونت لي زارتيست بيناتهم
ما تقول لي والو. انا نقول سو سوار وشنو بوكس ولا وشنو؟ ماشي. ما نضربش المراه سمحي لي اختي. تعرف تسمع بها الضياف عند الدجاج. ما- فوالا ما تعرض فرع الدجاج وما تجي تقول لي نتحدى ولا بولنا ولا انت ورده انت ورده انت فرحه. كلاش نو سي كلاش. اوكي انا نقول بلي نوال ايلول وجو باتوري vous êtes tellement différents que impossible ديروا حاجه ensemble هنا tout de suite. واش نديروا؟ انا نتخاطر معكم بلي ما تقدروش تغنوا كيف شيش وباشيش تخاطروا ولا لا ابراهيم واش تقول؟ بصح كيفاش؟ انا ما شكيتش انا انا ما شكيتش صح يدير الاغنيه تاعو ما شكيتش بس راني هربوا ماشي ما $100. صح وانا ارتيست هذه ارتيست هذا ما مشكيش $100 فاشلين ما يغنوش. ماشي فاشلين يقدروا جاب لهم وفيها كاشي. راني نسمع شوف وانا تخلصني قبل ما نبدا فيها كاشي نغني. ولا كيف؟ فيها كاشي دعوة الخير وحبا في الموسيقى. شوفوا انا جو في لونسي لو جينجل ما تقولوا لي والو ابخي الجينجل ابخي الجينجل مشاهدينا نتخاطروا نوال ايلول على عقلتك انت جينجل جينجل ديرك. الخلطه في البلاطو نوال ايلول جو باتوري تو سويت نتخاطروا. طمطمها روح راه فازي طم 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 اسمعني نطمطم ما بديتوش انتو ماركلاج ماشي طمطم مشاهدينا ولي طماطم حيالا شفتوا سي بون وارن روحتي خسارة هجروا منك ناس شطارة وهرن روحتي خسارة هجروا منك ناس شطارة قعدوا في الغربة حيارة والغربة صعيبة وغدارة قعدوا في الغربة حيارة والغربة صعيبة وغدارة محلى سهريات بلادي القصبة والقمري صادي محلى سهريات بلادي قصبة والقلالي صادي اللي ماشي ليها غادي نوصيك تهلا في بلادي يلي ماشي ليها غادي نوصيك تهلا في بلادي عمري ما ننسى بلادي أرضي وأرض جدادي نزيد نوصي على الناس تركوا دينهم وتبعوا الكاس راني نوصي على الناس اللي تركوا دينهم وتبعوا الكاس يا الزينة من الكاس والمايدة راها قاعدة بلا فايدة يا الزينة من الكاس والمايدة راها قاعدة بلا فايدة برافو دوكا بان الفيلم باللي كلاش باش شكون ربحوا شغل باين نعم يعطيكم الصحة جو نو يعطيكم الصحة. بصح علاش ما بروبوزيت لهمش كاين شغل ما عندها ما لازم معفسه شغل ما بيش كيما لو كان نسمعوها تغني باغ اكزومبل شونسون ما باليش انا معاه باغ اكزومبل واي باغ اكزومبل معليش حال قريب شوف فيا وي سي فغي اسكم بالكور صح كيفاش من بعد احنا قلنا كلاش جو كيفاش ندير انا ديجا باش كونفانكيت ولاد حومه يسمعوني محمد باش نتاوانا وما نحيوه على كل حال وما يكثر عليه القيل والقال وكي نهضروا على القيل والقال اسكو tu souffres de ça ابراهيم واش يقولوا عليك جينيرالمون الناس يقولوا باللي انا اوبجيكسيون ونطق بياسه مستر ابراهيم حكينا على صاحبنا اللي بعثوا الوهران اللي بعثوا الوهران كانيولار عيط له جوز روحي فيو هالو وليدي راني ميت بالبرد كان جيتيني كلونديستان اسمح لي برك جو في اون بارونتيز جيكسبليك شنو هما لي كانولار للناس اللي بالك تقليتيني عطيتيني شغل بوكر نو جو في ديزولي باش الناس تفهم ليستواغ تاعك سيك في لا راديو في جي لا فام شاك ماتان تجي المورنينغ صباح تو في دي كانولار تقبض على الناس سي دي زابيل تيليفونيك يعني وين جو في دي فاكس هكذا نمزح يعني مع اي سا ان سوكسي فو عيط له قلت له جوز روحي فيو قلت له فوالا راني في البرد الشتاء اسكو تقدر تجي تديني راني في بلاصه فلانيه قال لي الحاج قال لي واش نجي نديك انا قال لي قاعد في البرد نورمال قلت له يا وليدي قال لي مانيش وليدك انا قال لي شوف وليدك يجي يديك تعال هنا
عيط له oui bonsoir voilà je suis à Oran et vraiment j'ai besoin que quelqu'un vienne me chercher ما لقيتش شكون يجي يديك النهار قلت له نو عطوني نيميرو التليفون تاعك اكسيتيرا قلت له نعطي لك طون نسيت شحال قلت له نعطي لك 5 ملايين ولا جو با كوا 7 ملايين 7 جا مليار عافس الحق الوهران قالوا جو سوي لا ميسيو جو سوي لا توي او عاود رفد له فيه هكذا يا وليدي ها انا قلت لك في البرد والشتاء ما جيتنيش 7 ملايين جيت تجري ها باش تشوف ما تروهرن وش ومن بعد اسكو تكون عندك مشاكل مع الناس كيدير لهم حاجات كيما هذو؟ نو نقابل نورمال اوني كات نو كركاسه الله صحيحه. يبارك الله يبارك نو سي فري تو يكون ماشي تتمسخر بالناس تو سامبلومون سي سا توش il a une touche نو ما والناس ما يقدروش يزعفوا عليه. نو انا في الكاميرا تاعنا ما عادش واحد نقول له باغ اكزومبل ربحت في جائزه كذا هذيك الجائحه تاعك ربحت كذا باسكو دوك ساهله سي ترو فاسيل اون ايسي دو فير افيك سوبتيليتي جونتيمون افيك واحد بعثته للصحراء باسكو قال لي انا ما عنديش قلب قال لي انا يما وبعثتها لدار العجازه سي فري جو بعثته لعين صالح نورمال قلع طمعته راح بالفورغون راح نورمال راح بصح طمعته Tu devrais écouter la radio ce matin. نحكيو لي تاع كابا تاع دراهم تاع البياري كي عيط لي قال لي كيفاه قلت له يا اخي انت قلبك حجره يا اخي بعت يماك دار العجازه اما انا قلت له دعاويها هاك تخلص وكيما كان الحال تاع البي ام اللي 20 مليون فايده راحت. Tu n'as تبع لاصا تبع alors tu n'as jamais eu de problème مع كاش واحد درت له كانولا وصدم ليك ولا داكشي ما دار لك؟ نو الحمد لله جي مي نو لي جون نورمالمون يفهموا من بعد بلي لي جون يفهموا سي كل واحد يتحمل مسؤوليته هو جو سي با ما كل واحد يتحمل مسؤوليته انا ما عنديش اشكاليه من هذه الناحيه انت ما يهمكش سي داني دمي سوسي يعني على كل حال ابراهيم إيرفان 90 مليون مشاهده في اليوتيوب سي سا دوبوي 2009 depuis 2009 يبارك. الله يبارك à peu près 600 فيديو بارودي في الانترنت دونك الناس تبعك على راديو الناس تبع ليميسيون تاعك ضربه Objection aussi une autre fois. واش ابراهيموفيتش واش بياسه اسمع باش انا نسمعوا عليك. واش يا نسمع ماشي نسمعوا عليك مي الناس راهم يهضروا ماشي انا. يقول شغل الخدمه تاع وين مخدومه اللي ما عندها كاع لغز. ميرسي بياسه فهمت بوغ هي؟ يقولوا بزاف بلا ما نيغاس. سي فري يقولوا لي كانولار سون ترافيكي سي بيان سي ترافيكي معليش هما كيشوفوا فيلم تاع ستالون كي يصوتي من 15 ايطاج ما يصرى والو تبان لهم نورمال معليش باسكو جي سي تيكسبليكي سي كو الهضره نورمال الهضره يقول لك مخدومه كيما يقدر يقول لك مرسيدس تتقلب يقول لك بولو فيها بروبليم في لومبرياج كيما يقول لك فلان اكسيتيرا نورمال ما حنا الهضره باطل سي فري سي فري يقول الغاز توجور دو هضره. لا هكذا تعجبني دكتور بياسه دكتور بياس مونتي على كل حال بياسه ابراهيم واتس ذا نيكست ستيب كيما يقولوا سي كوا ليتاب سويفونت مور هذا لو سوكسي كامل اون فوا بوكو دو جون بوزيتي لي كيسيون قبل هذه هذه يعني جايه كي طاك لنا دكتور بياس جوستومون 90 مليون دو فيو 600 فيديو في نو قلت لي واش من دار يقولوا عليك بون ايبا راني مدوخه خلاص لحقت الليل وي كان بزاف يقولوا لي يعني شغل متكبر وي صح يقولوا عليك بوكو هكا صح يقولوا هكذا اللي ما يعرفكش سي فري انا نشهد بلي سي با فري جو باطوغي يعرفني وانا ما شهدتنيش ولا انت كي خدمتي معايا اللي يخدموا معايا في جيلا فهم وليد حومتي الناس تعرفني على بالهم مش كاين مي انا فهمتهم علاش باسكو في ليميسيون تاعي في ليميسيون ضربه شغل جو سوي كاش تعيطي لي انت باغ تعيطي لي نوديتريس تقول لي فوالا انا جو سوي مليونير راني عندي دراهم لاباس بيان سور ما تيراس وانا نقولها كي مربيه قناين في لا تيراس وي بصح اسكو فهمت القناين وشنو باسكو تفهم سي كوا دو قنين وي قنين باردون ابراهيم خلصوا لي زونيتي كيف انت يا اخي لاباس بك عند مليونير خلصوا لك لي زونيتي دونك جو سوي كاش ما نخليش ما واش انت كي تكوني تسمعي في البوست واش راكي حابه تقولي انا نقولها في بلاصتك دونك جو سوي كاش دونك دوطخ لانتربريت يقول لك شفت كيفاش يهضر معاهم شفت كيفاش كذا منا مي ça reste la sincérité moi je suis direct avec les gens mais tout en restant gentil pas de méchanceté tu vois donc ça donne هذيك l'image
Tu vois, mais alhamdoulilah, برا الناس على بالهم واش كاين. Mais tu as beaucoup de monde. Est-ce que tu as un public كبير? Est-ce qu'on pourrait voir un spectacle, un one-man show تاعك? Oui, justement. Exclusivité, هيا. Il y a la vérité. Depuis longtemps, on m'encourage pour monter sur scène. Et cette année, je vais le faire, Inch'Allah. Je suis en train d'écrire mon premier spectacle. Je suis en train de le répéter, je suis en train de l'écrire moi-même. Et on va voir ce que ça donne. Voilà. Inch'Allah, en tout cas, je te souhaite beaucoup de succès. Je suis sûre que ça va déchirer. Merci. Brahim, avant de se quitter, on a un petit carton rouge. كيما الروج لك هنا لابس. Avant de se quitter, كيما الروج لك لابس. كيما هم عطيت لهم التخاطر وتخاطرت معاهم باش يغنوا. Est-ce que tu relèves le défi d'accepter واحد من لي فان تاعك عندنا في لاباج يجي يجوز معك une journée. Enfin, je veux dire. Il va s'ennuyer. Non, يجي عندك l'émission. واحد من لي فان تاعك. يجي ليميسيون. يجوز معاه جوني. يا نهار نخرج هكذا نروح نقضي ندخل الدار ندير شويه سبور نحكم واحد الساك دو بوكس تاع عليها بالضرب. واش مسكين هذا ما كان نخرج نروح نضرب دوره باش نشم شويه هوا كيفاش يقولوا شي ما كومبري جو فو دير يجي لونيفير اربن يجي بيان سور يجي اهلا وسهلا يحب يجوز معايا جورني يحب يجوز ليميسيون تاعي ضربه في جيله فهم نعرضوا خلاص لابيل اي لونسي الوغ سوربريز كوم اشاك فوا لا باج تاعنا زيك ماك سور فيسبوك راه تكتب جوست اون با ادخلوا سعيد الحظ ولا سعيده الحظ تدخل في لونيفير تاع اربن مليحه شغل راح يزوجوها سعيده الحظ سعيده الحظ ولا سوء الحظ سوء الحظ اون ايتي فريمون سعداء الحظ اللي كنت معنا اليوم سو سوار ميرسي بوكو ابراهيم بوكو دو سوكسي ان شاء الله ا تري تري بيانتو ولو سبيكتاكل حنا زيك ماك الاولين في لي كوليس Ah oui, bien sûr. Bien sûr. Merci beaucoup, on va se quitter. احنا نشوفوا un petit canular تاعك اللي عطيته لنا سوربريز ما تحكيلناش عليه. نشوفوا un petit canular. OK. ونعاودوا نقولوا من بعد pour accueillir l'invité اللي راح يديبلاسك. La 10e édition du Miss Algérie est du retour. Cheba, Mkhanfra, Boudmer, Charm Kirkeb, Mbalga, Gasfa, il y en a de tous les goûts. Justement, le président Talafaf de Miss Algérie va nous parler de cet événement. Comme on dit, il faut souffrir pour être belle. ولكن البروبليم سي كو هما سوفراو وحنا سفرينا معاهم ولكن لا بوتي مازال ما بانتش مي سي با غراف ولي زونكادر انا جبنا دي شيروجيان ديستيتيك رانا نقدري فيهم غير بالعقل انا نعلموهم يغنوا سي جامي يديروا اون كارير في لا شونسون راهي ماشي شابه ماشي شعرها بور لا بلوبار سي تري ديفيسيل يعني باش وحده فيهم تتزوج ورانا هنا يعني باش نعاونهم باش ونعلموهم ثاني كيفاش يكتبوا البنات غير تشوفوا ايفا رفدوا يديكم وبداو تشروا كوم سا واذا شفتوا غنو سيمبول ديروا روحكم شغل راكم تسناو في تاكسي ايساي اوني تري ستريكت غير كيما حكمنا وحده فلاكون دو ديلي تمشي شغل روبوكوب Effectivement, avec le temps, on s'est rendu compte qu'elle a un Bonne chance aux futures ex-Miss Algérie. Et bonne chance à toutes ces filles. مرحبا بك نوال ايلول نبيل دي زيتيسيون باديدو بدا يدور ثاني مرحبا نورت نبيل alors il faut juste dire que Nabil a fatigué rien mais il a tenu quand même à être là voilà كنت حابب نكون معاكم je te remercie pour le professionnalisme جيت من قسنطينه وين لي زيديسيون باديدو en ce moment et depuis le 19 حتى الغدوه ان شاء الله le 23 راكو دايرين le festival de la musique actuelle Exactement. شويه على الفيستيفال. Alors festival هذا c'est le thème تاعو c'est la musique actuelle واسمه باب الورد ميوزيك. باب الورد ميوزيك. باب العالم موسيقى. Exactement. هذا الفيستيفال c'est 5 jours, il y aura 13 groupes من كاع l'Algérie. كاين من السود، كاين من وهران، الجي، كاين جروب تخدم من بليده ثاني، il y aura plusieurs groupes voilà. منهم فريكلاند، جماوي افريكا، امزاد. La musique, la scène actuelle quoi. الموسيقى الحالية الجزائرية. Exactement oui. Bravo. Alors, أنا كي قلت مقبل باديدو, vous êtes vraiment très présent sur la scène musicale actuelle السنوات الأخيرة. شكون اللي راهم عندكم les artistes à peu près? Vous avez presque tout le monde.
On va pas dire presque tout le monde, mais عندنا un style تاعنا في باديدو هذاك اللي بدينا به تاع لا ميوزيك اكtuelle بدينا par exemple كاميليون فريكلان بابيلون Vous avez en ce moment Day aussi, الداي بيان Flickline. سور جماوي افريكا عندنا جو باتوري سي بارمي لي بروميي اللي كان معنا في اللافيل أنا بها خمسة معاهم بيان سور صحبه خرج عندنا لابون تاعو قناوه ساوند سيستم الجزائريه. Et donc, toujours vous prenez la musique actuelle, c'est ça? Voilà, on بعد on s'est diversifié ولينا نخدموا ثاني لا برودكسيون في لوندالو نخدموا مع الجمعيات اون في لا برودكسيون تاع لوندالو خدمنا ثاني تاع دي ميوزيك سبيسيال فيت اون برودكسيون كيما توفيق عون عندنا دي زارتيست اترونجي كيما باغ اكزومبل عزيز السحماوي نوفيل البوم تاعو راه عندنا كريمه نايت لونسيان البوم تاعها اللي خرج العام اللي فات عندنا ثاني الوغ سي في العباب صاي معنا ثاني اون في ان كوفري. Non, c'est vrai, franchement, vous faites beaucoup de choses pour la musique. Elle prend la musique au sérieux. Ce n'est pas juste ça, il y a Ammar le vide bil musique. Non, la musique, c'est sérieux. C'est la qualité. Il faut faire de la qualité. Tu m'as pas dit tout quand tu aussi كاين العلاقة بين le chanteur ou l'éditeur. أنا نقول بلي c'est un cercle vicieux. parce que لو كان ماشي ليديتور شونتور ليديتور هذه على بالنا بها وثاني كي نقولوا البوبليك il demande ça حنا ثاني حنا باغ اكزومبل في لوندالو ولا في الحوزي في لو ستيل تاعنا كلاسيك نقولوا بلي ما عندناش ناس بزاف يسمعونا ما عندنا فئه قليله انا نقول ثاني انا نتهم نبيل نورمال تهمتك نبيل اسمح لي كي تهمتك معليش اتهام هذايا نقول بلي سي ان سيركل فيسيو باسكو ليديتور هو اللي مد البوبليك يسمع مانيش عارفه ولا قدرتوا تفهموني تما لو كان يقول لك نو حنا نحبوا لومبيونس البوبليك يكونسوم واش كاين سور لو مارشي اكزاكتومون والبرودوي شكون يمدوا لو كان تسمى تربي اللغه ميوزيكال تاع لو يسمع فينا تربيه على موسيقى نقيه موسيقى يفهم ديجا يفهم سي كوا لا ميوزيك سي كوا لي بارول لي بيل بارول انا نقول واسمح لي نعاود الكلمه ونتهم ليديتور في هذه الحاجه. D'accord. Voilà. Donc l'éditeur هو اللي بالك يوصل للمنتوج. Pour être plus précis, c'est pas l'éditeur, c'est le producteur. Le producteur, exactement. Il y a une différence entre l'éditeur et le producteur. قول اليوم نبيل انا حابب الجمهور اللي بالك يحب موسيقى لكن ما يفهمش في هاد لي مو تكنيك هاد لو جارغون فريمون ميوزيكال اي تكنيك وشنو هو éditeur. C'est quoi un éditeur? L'éditeur. Donc il y a plusieurs significations l'éditeur. Ça dépend de quoi vous êtes. Pour le cas de exactement. Le producteur, c'est lui qui finance l'album ou Tu produis. Il produit l'artiste. C'est le financier de la production. Exactement. C'est ça le producteur. Et l'éditeur, il joue le rôle plus d'un distributeur. Exactement. Voilà, c'est le distributeur de l'album ou la. On prend un exemple. Anna, je suis une chanteuse مثلا. Oui. نساب لي عندي صوتي ماشي شباب كيما كان زعما انا صوتي شباب. زعما انت واش تغني زعما انا نغني موسيقى حاليه باش نروح نتباديدو. داكور. سمعت. الوغ انا نجي الموسيقى الحاليه. نجي عند كيلكو سوا اكس انا تكون عليك. Alors انا نجي عند باديدو. Voilà, je suis une jeune chanteuse. حبيت ندير un produit. Ça fonctionne comment? Est-ce que نقدر تحلوا لي بابكم وديروا لي حاجه؟ Comment ça fonctionne au juste? Généralement كاين دي زارتيست اللي بانوا وحدهم تسمى يشعلوا هكذا تشوفهم دو نول بار يزاباريس ونسمعوا لا ميوزيك تاعهم نسمعوا اون شونسون ولا اون سانتيريس اون لي كونتاكت ولا بور فير ان برودوي معاهم وكاين واحد اخرين اللي شافوا تسمى ايزون فيها كيك شوز والبيبليك عجبهم الحال وهما يسوتو برودويز ولا يجيو يقول لك جو في فير ان البوم في هذا لو ستيل ولا حنا نعاونوهم اون لي ديريج كاين دي ستوديو كي تقول حنا نعاونوهم نبيل باش برك بالك بس كاين بزاف الناس حابه دير كاش حاجه بالك عندها دي مورسو سامبا وما عرفتش لمن تتوجه باسكو ماشي الناس كاع تعرف ناس ماشي كاع الناس عندها لي زامي ولا لا فامي في الموسيقى دونك بالك الناس اللي تشوف فينا اون با فيغ هكا تيلت في راسك كاش واحد كيكون عنده موهبه وعنده شونسون راه واجد يقدر يتجه عنده اون ميزون ديديسيون بيان سور ميزون ديديسيون لازم له دراهم ولا سي لا ميزون كي برون شارج دوكا اذا عنده ان توب البرودكتور يشوف بلي هذاك لو تيتر سي ان توب يفا لو برودوير صح اذا شافوا بلي ناقص ولا يقول بالك واحد يزيد تخدم بالك شوف لا ميوزيك تاعك شوف لي بارول لو كونسيل انا ندير غنيه ونرميها في اليوتيوب ونجيب لك فيها 2 مليون دو فيو 2 مليون دو فيو سي انتريسون جو برون داكور ومن بعد دار نتوما لي vous prenez en charge tout ce qui est enregistrement etc. OK. Intéressant.
هكا باش الا كاين دي زارتيست حبوا توضح لهم ان بو ليدي. على كل حال انتوما جو سال راحت عليكم على بالك. راحت عليكم فرح ياسمين قالت روحوا لاباج نعطيكم التليفون تاع نبيل باديدو. مدام سمحي لنا مش حنعطيو له البيرسونيل نعطيو له بروفيسيونيل ما عنديش بيرسونيل. على كل حال كنتوا درتوا باديدو مبادره انتريسونت pour les 20 ans de la disparition تاع شاب حسني حسني شقرون donc le 29 septembre 94 c'est ça. Exactement, oui. Et 29 septembre 2014 كنتوا درتوا 20 ans درتوا en collaboration مع KBC ومع لوندا كنتوا درتوا un concert un méga concert وين la plupart des artistes algériens جاو ont répondu présent à l'appel du cœur et à l'appel du cœur tout simplement لانه يحبوا الموسيقى ويحبوا حسني. Je me rappelle bien, je les images un peu. Il y avait qui? Il y avait une vingtaine de musiciens. Il y avait en tout 24 artistes. Simina, déjà le concept c'était Génération Hasni parce qu'il a touché les générations. Simina des jeunes et des moins jeunes اللي كانوا عايشين معاه اللي كانوا في la même période اللي ont côtoyé حسني وواحد اخرين اللي جامي شافوا حسني واللي حفظوا باغ لا ميوزيك تاعو. هذه اللي اللي عجبتني في الكونسيبت. Exactement. Génération Hasni. Il y avait des chanteurs Spifey, il y avait des chanteurs raï, il y avait شاويت أصحاب الراي chanteurs algérois. كانت par exemple Nada Rihan غنت حسني. Nada Rihan qui a chanté je pense qu'est-ce qu'elle avait chanté Nada Rihan mais elle a très bien chanté. Nada Rihan ما شفتش exactement le titre. Là il y en a la chanson mais je sais rien de ou تولي كيما العادة. Mais on est en train de voir les extraits. Elle a merveilleusement bien chanté. On découvre que finalement l'artiste قد ما يكون مختلف كاين حاجه اللي تجمعنا هو خط موسيقي يعني لو فيل هذاك ميوزيكال لار هو اللي يجبد. اسكو اون بو فوار مبادرات من هذا النوع اوتر كو حسني بالطبع حسنا ان شاء الله prochainement il y aura d'autres projets dans le même concept. Ça sera des hommages aussi pour des artistes aussi bons que Hasni. Ils ont marqué l'histoire algérienne. Exemple, Kamal Msaoudi, Ma'toub Lounas. C'est des artistes qui ont on verra prochainement, Inch'Allah, Padido Édition faire des hommages à Kamal Msaoudi, Allah yarhamou, et Ma'toub Lounas. Deux écoles différentes. Ma'toub Lounas, la Kabylie, تموت عليه. Et Kamal toute l'Algérie. Toute l'Algérie. Bravo. Mais est-ce que c'est facile de monter des projets comme ça? C'est pas vraiment facile. Déjà, qu'il y a la contribution des artistes qui nous aident beaucoup pour aller. Ils ont joué le jeu, sincèrement. Ils ont joué vraiment le jeu. Tout le monde a contribué. Aucun artiste m'a même pas est-ce que fait khlas là ma fait. Dès le début, ils n'ont pas demandé. C'est marrant qu'on a qu'il y a un hommage spécial Hasni voilà. C'était en collaboration avec Londa. Donc, on a عاونتنا بزاف au KBC اللي جات couvert كاع l'événement. On était le partenaire qui a couvert l'événement. Mais il n'y a aucun artiste qui demande après un cachet ou la gadjo, sans exception. Ça fait vraiment plaisir. Ou même après, pendant l'événement, Zadou Djou, on ne les a pas contactés, ou la Makash a contact avec eux, Zadou Djou, ils ont joué, joué en duo avec d'autres artistes. Alors, ce qui m'avait frappé dans l'événement, très sincèrement, c'était le public. Le public qui était là, mais en masse. Quand la salle archi-com, ça fait plaisir. Il y avait la chanson, les Aouda. نسيتيها ثاني بلال الصغير ما نسيتهاش نو جو سا ميمو كنت نعاود نتفكرها لا سال entière elle reprenait en chœur la chanson et Bilal Srif qui n'arrivait même pas à chanter tellement en même temps وليد وهران تحت الدمعة كان يبكي لا تبكيش قولي دا مكتوبي chanson inoubliable اللي دخلت في التاريخ الموسيقي الجزائري et voilà c'était très beau merci pour les moments اللي ديروهم merci au public ثاني et aux artistes et à l'OND ثاني اللي عندنا في البروجي هذا بزاف et le partenaire تاعنا le KBC bien sûr exact. Alors, on va faire un petit jeu, on va faire une petite pause. ما على باليش نتوما vous êtes fort كيوروا comme un bébé وتعرفوا اللي من حيخرج يشبه كي يكبر ولا لا. أنا je suis nul. وليد جو سير عقلو. شاد ميكرو. شاد ميكرو داير نوادر. En tout cas. Alors, on va passer à un petit jeu. Les كل أسبوع نقترحوها على التلسبكتاتور تاعنا. والا وهو نشوفوا اسكي سون فور في التشبه اسكو تعرفوا تشبهوا ou pas كي تشوفوا ان بيبي ولا ان انفون اسكو تعرفوا تشبهوا البابا الخالو الجارو العمو شويه وي بارفوا tu es fort انا جو سوي نول ما ماشي ما عطيت ليا جو تو ديبون لي تري بالك كاين لي تري بالك ليزيو بالك يبانوا بزاف كاين ما يبانوش كاينين ناقصين سي فغي خلاص maintenant on va faire un jeu نتوما vous allez regarder la photo حتكون عندكم في l'écran اللي من هنا
حنا مش حنقولوا شكون، الا عرفتوه ومن بعد قولوا لي عرفت، ولا ما عرفتوش استنوا حتى الاسبوع القادم يلعبوا في لاباج كاباب تربحوا. جو رابيل مشاهدينا باللي شكون انا هو لو جو اللي كل اسبوع تقدروا تلعبوا فيه في لاباج فيسبوك تاعنا. زيك ماك راهي تكتب جوست اون با مجانيا 0 دينار، ادخلوا اعرفوا لا فوتو تاع الارتيست اللي راهي جوستومون دوكا في ليكرون في صغره ولا في صغرها. شكون هاد الارتيست؟ شبه كاين اللي تعقل كاين اللي ما تعقلش، انا سانسيرمون كي عطاوها لي ما عرفتش، لكن معليش ادخلوا يا دي زانديس في لاباج تاعنا، العبوا فو روبارتي ان شاء الله افيك واحد فيكم ماشي كامل افيك اون تابلت سامسونج افيك سون كلافيي سون ستيلو. الاسبوع القادم بيان سور نقول لكم شكون ربح، لو نون فا سافيشي ودون كيلكو مينوت شكون اللي ربح السمانه اللي فاتت راح نكتبوه في ليكرون. حكي لنا نوال على جديد هضرنا عليهم قبيل. Non, je veux dire, est-ce qu'il y aura des scènes? Non, pour le moment مازال ما بانت aucune scène. وعلى واش نخرجوا واش راح نخرجوا واش من لو ستيل نحب دائما نخلي لا سوربريز. عمري ما بيعت لك انا يا فرح. حتى كي نكونوا وحدنا في الكوليس ما نبيعلكش. كيس تو معليش جو كاش سكوب انت ثاني الوغ هي ما بيعتش تبيع لك شحال. Déjà il y a l'album qui va c'est l'album qui va sortir inchallah. انا شفتك طفيت عياش ضربه واحده عيط صباح وانا tu déchires tu pètes la forme خلاص طفيت. Je déchire sur scène. راح باين خلاص. Sur scène c'est autre chose. Le nouvel album inchallah 2015. Ben, le nouvel album, Inch'Allah, 12 titres, hip-hop reggae, c'est un autre son de Joe Batouri. Il y aura d'autres clips, Inch'Allah, bientôt. Justement, bravo pour le clip, très merci, sympathique. Merci beaucoup. Il y aura le clip de Gallo, on va le tourner, Inch'Allah, bientôt. Il y aura le clip ta reprise de Atman Bali Dema avec Cecilia Kroll, franco-espagnol, festival européen. Il y aura aussi un autre clip Tag à la Montag. Il y aura aussi un autre clip Yannas. Ça va. Ça va s'enchaîner. Parce que c'est un autre concept, il n'y a pas beaucoup de. Donc là tu as repris la phrase culte de l'émission. Ça va s'enchaîner et ça va. Ça va déchirer. En tout cas, c'est tout ce qu'on te souhaite pour l'année 2015, Inch'Allah. Inch'Allah, بالخير. عليكم كاملين. Édition Padidou aussi. Inch'Allah, on va dire que l'album, Inch'Allah, il va porter bonheur, Inch'Allah, cette année. Et on est toujours motivé pour la scène, pour des festivals, pour des concerts et tout. Même, on est un peu oublié de la scène algérienne par rapport au festival, ce qui se passe et tout. Et pourtant, on a donné beaucoup de choses. Mais bon. Moi, je suis un cactus, un esgolé cactus. Cactus, ouais. صبار. صبار. شويه وحاجه اللي تدوم حاجه اللي تطول هي اللي تدوم. Je pense aussi لو كان je te jette pas de fleurs. Je pense aussi l'artiste لازم يكون عنده ميزه الصبر parce que لو كان ما صبرش لو كان tu as disparu depuis longtemps. Bah ouais, moi je l'ai toujours dit de toute façon radio télé ولا هكذا كي نكونوا يقصروا ايتو هكذايا نقول لهم c'est pas important واش راك دوكا يعني شغل c'est ton futur يعني. Exactement ماشي مليح الواحد يشوف جوست قدام النيفو جو بونس مليح واحد يشوف بعيد. سي كاع لا كارير تاعو هي ليماج تاعو. باسكو سي كارير tu peux pas كاين هذا العام راك او توب العام الجاي تعاود تهبط تعاود تولي. Des fois, on a des artistes عندهم 15 ans ولا 25 ans ما بايش شحال دو كارير ومن بعد تلقايه بالك ما بانش كاع من بعد يبان تي فوا شغل دي تروك كوم سا ولا بالك كان سون بيتي لا سان اي تو من بعد تشاب. Pendant une année, il m'a disparu. Ça, il faut garder, il faut être simple. Parce que des موسيقى, c'est pas... ماشي Bill Gates ولا, tu vois. C'est vrai, الموسيقى, je pense que تدخل ما فهمتش أنا ما نكذبش عليك. أنا مازال ما فهمتش. موسيقى سي موسيقى, tu vois. Et puis, عندك ولا ما عندكش. Exactement. Il faut savoir gérer. Tu vois, c'est juste ça. Mais non, c'est pas juste ça. C'est حاجة elle est interne. C'est quelque chose qu'elle est interne. Exactement. Elle est interne. والموسيقى تدخل ليزام تدخل للروح بلا مفتاح بلا باب بلا فيزا بلا المفيد الارتيست يخدم من قلبه ومن بعد عجبت الناس ما عجبتش هذاك من شغلهم
سي فري. المهم حنا نعيشوا لا باسيون تاعنا كيما يلزم الحال. نو كي ما تعجبش الناس لازم يشوف علاش ما عجبكش علاش ولازم يتبع فو با كيباس لي بغا ولا وثاني تخدم لقلبك هاي واش قصدي انا تخدم لقلبك وكي تخدم لقلبك لو بوبليك رياجي ولو بوبليك اكزاكتومون سي سكو جو فولي. حنا بور لانستون مالوغوزمون هذا سي ان سوجي اللي حنطرقوا عليه ان شاء الله ان سيجور عن قريب في الحصه. حنا بور لانستون ما نقدروش ما اون بو با كونتيفي ما نقدروش نقيسوا حب الجمهور برقم المبيعات كيما اون اوروب كيما في العالم العربي الى اخره. وي مازال ما لحقناش. حنا مازال ما لحقناش صدق نعرفوا فوزيت داكور تعرفوا شحال شافوكم في انترنت بصح ما تعرفوش شحال بعتوا. نبيل باديدو سي اون افي دي كلاسيفيكاسيون من هذا النوع لو كان نقدروا نقولوا شكون نعطوا له ديسك دور يعني مثلا واحد اللي باع بزاف في لاني 2014 في الراي شكون يقدر يكون بيسك ما عندناش حسابات. مي بوركوا في الراي؟ في الراي لانه بصح حاليا راني جايه. نو بدي هذا العام راني جايه تقبل واحد هذا العام جو بونس داها لهم واي واي. داها لهم واي واي. داها لهم هذا العام. داكور. سي ان فينومين دو سوسيتي سي ان فينومين ميوزيكال. اون بليس دو سا لا برودكسيون تاع الراي نقصت شويه بارابور لي زاني اللي فاتوا. داكور. ميوزيك اكتويل؟ ميوزيك اكتويل اللي باع اكثر ا بو بري؟ عندك بابيلون sur هذاك سي بابيلون سي التوب. 2013 même 2014 2014 كاين ثاني باسكو جروب دو لاني 2013 2014 الجيريان ميوزيك اووردز دونك جوائز الموسيقى الجزائريه شونسون دو لاني اوسي 2013 2014 بابيلون افيك زينه ومن بعد يا ثاني فريكلان فريكلان عندك الداي الداي كي اون في ان سوكسي فوالا ايزون في ان سوكسي وعندك ثاني الجمهوريه افريقيا ثاني داني البوم تاع حميره. دونك فينالمون لي جروب سا ريفيان على مود وانا جو ريفيندري سور لو سوجي تاع لي جروب الجيريان اللي عاودوا ولاو يغنوا بالجزائريه لانه كيلكو زاني للور خرجوا كانوا راحوا لوكسيدونتال بزاف دوكا عاودوا ولاو لا كولتور الجيريان وشافوا بلي فيها سي بو فيها ناتو ليهم فيها ناتو ليهم اي بي ميم انا انترناسيونال تما ليماج تاعهم تبدلت جابوا اون توش جديده في لا ميوزيك ديفيوزيون اون توش جديده على الجيريان اون بلوس دونك اسكو اون بو imaginer كيما لو فيستيفال دو لا ميوزيك اكتويل لي جو رابيل اللي راهو اون سو مومون في مدينه قسنطينه دونك انتوما اللي باديدو انتوما اللي درتوا وي حنا كولابوراسيون مع لوفيس ناسيونال دي دروا دوتور مع لاسوسياسيون سوفيني مزا ثاني جابتنا لي جروب دو سود وثاني تاع الكوميساريا تاع كونستانتين بور لاني دو كونستانتين 2015. وين راكم سي كوا سهره غدوه دونك اليوم خميس غدوه جمعه ان شاء الله لا كلوتور 23 لا كلوتور يورا جمعوي افريكا et après il y aura le groupe Imzad. Alors جمعوي افريكا جروب امزاد في مدينه قسنطينه روحوا ça va déchirer, j'ai envie de dire. Est-ce qu'on peut imaginer, juste avant de clôturer, est-ce qu'on peut imaginer, Édition Padido, faire un concept pour la chanson, par exemple, urbaine? Est-ce que nous pouvons voir le festival de la chanson urbaine, la musique urbaine, en Carib? Oui, pourquoi pas. Vous pensez à faire des choses pour les autres musiques un peu marginalisées? Non, on ne voit pas que la musique urbaine elle est marginalisée. Juste, c'est pas le moment de Habrek. Il y a un autre style qui est en ce moment sur la mise en avant. Et ouais. C'est la musique actuelle. D'accord. Oui, il y a une autre musique, la musique urbaine ou un autre style. Parfait. En tout cas, bravo pour ce que vous faites. Merci continuez beaucoup. à soutenir les jeunes, continuez à produire des albums et à aider la musique algérienne, à faire des moubadarat, j'ai envie de dire, pour la musique algérienne. Merci Lidjitna Nabil. Tahiyatna الكامل l'édition Padidou. Mehdi اللي راهو هنا في les coulisses. Tariq aussi, tout le monde. Et à très très bientôt. أنا ما خش نجيكم غدوة parce que خلاص. أنا عيانة لكن عن قريب إن شاء الله on va venir كامل l'équipe تاع KBC pour les événements تاعكم. جو ميرسي اللي جيتنا ميرسي pour la simplicité تاعك pour la musique تاعك et pour les lunettes كي تكون سور سان ça déchire خلاص أنا هاد الكلمة جو vais l'inscrire ليك ça déchire. شكرا beaucoup de succès pour le nouvel album إن شاء الله إن شاء الله نوال ختامها مسك لا جولي كرياتور اللي راهي هي اللي حتكون سور سان دوكا beaucoup de succès pour l'album صحت. نعم لاكان وليت هنايا لاكان قال لي سي فري كون تو فوايي سو tu avais fait un accident. احكي لنا بصح كيفاش فقت باللي لاكان وكاعيتيك مي كي يلحقوا لاكان ما يقدروش. انا كنت نستنى فيهم يطلعوا في لاسان ولا نشوف كاش تصويره هكذا بالبلاط خاطر دايره بلاط ديجا. دكتور ne rate rien. C'est vrai que Nawel كنت دايره un accident لكن الحمد لله. سي فري الحمد لله الحمد لله. سي فري كو راني بلا لاكان بصح والله توحشتها واني مخبيه عندي في الدار بارفوا نمشي بها باسكو قالوا لي ديجا بلي دارت لك ان شارم هكذا. C'était super beau, c'est vrai. معليش الحمد لله على الصحة والحمد لله اللي الحمد لله يا ربي بالصحة والإيمان. Voilà exactement. Donc beaucoup de succès inchallah pour le nouvel album. أنا نستناو فيه. ديري لنا كليب ماذا بيك. ديري لنا كليب انت تانيك. Et voilà واش حتغني لنا جوست دوكا.
حنغني القعده في فاس. قاعده في فاس. وي القعده في زيك ماك. قاعده في زيك ماك. ميرسي اللي جيتونا. قاعده في زيك ماك. الوغ لو نون دو غانيون راهو يتكتب جوست اون با دو ليكران. لو غانيون اللي ربح لا تابلت كيما هذه على الجو تاع السمانه اللي فاتت. ان شاء الله. قاعده في فاس. تحياتنا لكامل الناس اللي يشوفونا في المغرب، لكامل الناس اللي يشوفونا في الوطن العربي. نخلوك تو كلوتور اون بوتي اي اون ميوزيك. انا جوست avant de clôturer je tiens à dire toujours انه الاغنيه الجميله وشنو هي كلمات جميله، دونك تكست شباب، لحن موزون، اداء شباب، كاريزم تاع الفنان، لكن ناس تعبت وابدا ما تخلاتش على لا شوز. ميرسي بور لا ديفينيسيون فرح. ميرسي دكتور بياسا، ميرسي اللي كنت معنا سو سوار، ميرسي دي جي عادل، اي ميرسي كامل الناس اللي كانوا معنا في الاستوديو. خلوا دائما وابدا حياتكم تكون اغنيه جميله، تهلاو في رواحكم، الليله سعيده، سلام. هذا البرنامج برعاية